تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ملک ءَ صدارتی نظام، ایمرجنسی ءُ عدم اعتماد ءِ چانس نیست۔ نواز شریف بدبہتیں مردمے کہ آ چہ ملک ءَ جستگ۔ آ جعلی رپورٹ ءِ سرا در ملک ءَ شتگ ءُ لندن ءَ جاہ نندیں۔ نوں گوشگ بوگ ءَ انت کہ کرونا ءِ سبب ءَ آئی ءِ علاج کت کنائینت نہ کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ نواز شریف واتر بوگ ءِ بابت ءَ سرکاری نمدی ءِ پسہ داتگ۔ شہباز شریف ءِ اٹارنی جنرل ءِ پسہی نمدی ءَ گوشتگ کہ سرکار ءِ نمدی ءِ سرا من تپاک نہ کناں۔ بنجاہی کابینہ ءِ کڈنی ءِ سرا نبشتہ کتگیں نمدی شریف کہول ءِ ہلاف ءَ میڈیا ٹرائل کنگ ءِ کوششے۔ نوکیں چیف جسٹس آف پاکستان جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ زر التوا مقدمہانی بار ہم کنگی ایں ءُ وکیل تیاری بکناں ءُ بیایاں کہ کیس ءَ التوا ءِ آماچ مہ کناں۔ شمئے ڈولیں وکیلانی ہمراہداری وشی ءِ گپے۔ متحدہ قومی موومنٹ پاکستان ءِ راہشون خواجہ اظہار الحسن ءَ گوشتگ کہ سندھ سرکار ءِ گورا دو آپشن ءَ، لوگ ءَ بروت یا واک ءُ اختیار ءَ بدیاں۔ سپریم کورٹ ءِ فیصلہ تیوگیں سندھ ءِ واستہ ایں۔ اے دگہ سئے صوبہ ہم اے فیصلہ ءَ چہ نف زرت کناں۔ سندھ ءِ آزاد جوڑ کنگ ءِ واستہ اے فیصلہ اولی گامے۔ جسٹس عمر عطا بندیال ءَ چیف جسٹس پاکستان ءِ بستار ءَ سوگند وارتگ۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ آ سوگند داتگ۔ سوگندی مراگش ءَ مزن وزیر عمران خان، بنجاہی وزیر ءُ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ بہر زرتگ۔ سپریم کورٹ ءِ قانون ءِ درچ ءَ جسٹس عمر عطا بندیال ءَ 63 سال ءِ عمر ءَ 2 فروری 2022 ءَ بگر داں 16 ستمبر 2023 ءَ یک سالے ءُ 6 ماہ ءُ 25 روچ ءِ واستہ چیف جسٹس ءِ عہدہ ءِ سرا کار کنت۔ شوگر اسکینڈل ءُ پنجاب ءِ پیسریگیں سروزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءُ آئی ءِ کہول ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ پٹ ءُ پول کنوکیں ایف آئی اے افسران بدل۔ سرجمیں ٹیم ءَ چہ لاہور ءَ کراچی ءَ رپورٹ کنگ ءِ فرمان دئیگ بوتگ۔ نو اسسٹنٹ ڈائریکٹر کراچی ءَ رپورٹ کنگ ءِ فرمان دئیگ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 9.85 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 29 مردم بیران بوتگ۔ کرونا وائرس ءِ 6047 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29330 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,36,413 بوتگ۔ واشک ءَ ڈپٹی کمشنر ءَ ہوار درستیں محکمانی افسراں چہ وتی ڈیوٹی ءَ بیگواہ اَنت۔ مہلوک ءَ بازیں ماہاں محکمانی افسراں نہ گنداں۔ بازیں دفتری کارانی سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ واشک ءَ محکمانی کارگس افسر فورتھ کلاس ءِ ملازم جوڑ بوتگ اَنت۔